شتێکە کە دەبێت لە کۆنگرس چارەسەر بکرێت. لەگەل من دا سحکێنە مەراسیمێ نها دۆناڵد ترەمپێ سەرۆکی هەڵبژارتیێ ئەمریکا ژە ئالیێ بایدن و جێڵ هەڤژینا وێ خانما یەکەمی ئەمریکا ڤە تێنە پێشوازی کرن. ئەڤ دوماهیک جارە کو بایدن لە کۆشکا سپی وەکە سەروک پێشوازیێ بکەتن. ئەڤروکە دێ مەراسیمێ دوێ مەراسیمێدا دەسەڵاتێ تەسلیم بکەتن. دۆناڵد ترامپێ سەروکی هەڵبژارتیێ ئەمریکا لگەل هەڤژینا خو مێلانیا لگەل بایدن و جێل دێ لە کوشکا سپینە دوماهیک ڕەسم پێک ڤەدگرن. سەرۆکی هەڵبژارتی ئەمریکا دۆناڵد ترامپ و هەڤژینا خۆ مێلانیا لە کوشکا سپینە گەشتنە کوشکا سپی پشتی کو ژ کەنیسەیێ دەرکەتین ژ ئاڤاهیا کاپیتۆلێ دەرکەتن چوونە کوشکا سپی ژ ئالیێ جو بایدن سەروکی ئەمریکا و خانما یەکەمی ئەمریکا ڤە هاتنە پێشوازی کرن نوکە و چوون چایەکێ ڤەخون نزیکی 40 45 دقیقەیە کان دێت ژوور ڤە بن دێ وەکە نەریتەک یا دەست بکاربوونێ وەرگرتنا دەسەڵاتێ سەروکێ نییە هەڵبژارتیل گەل سەروکێ وێ گاڤێ یێ وێ دەمێ وەکە بایدن چایەکێ ڤەتخون.